قلم ترا ودې کې هغه خاص ډول را موږ چرته بریلیان وایو د دې په کتابونو کې د عالم تر نه د هغې یو استدلال دی. هغې دا وی لیکلي دي چې حضور سید عالم نے بنور نبوت کے سارے اگلے پچھلے واقعات ملاحظہ فرمائے. داوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پستر گلی دل دیا کیوں کہ اتنے پرانے واقعہ کو علم ترا استفہام انکاری سے بیان فرمایا گیا کہ کیا آپ نے یہ نہ دیکھا تھا, یعنی ضرور دیکھا تھا. دادا عجمیان و کار امدائی دا دینا چا عربی دا استدلال نہ نکلے دیات سادے از دیر ویم دا خبرہ چی کم زی خلق دا قرآن نہ غلط استدلال کی تا پوش دا با عجمی خوا عربی سڑے دا کسم خبری نہ کئی زکا عربی کے خدا طریقہ معلوم دا چی قرآن سنگ استعمال کی او سنگ استدلال کی اس عرب دا دینا دا استدلال نہ نکلے. آغا آ دم تا ای دم دے گا نا پوش دا آگے وخ نواخ لے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تر زمانے پورے تروس پورے حسیو عیسائی حسیو غیر مسلم عرب دا علم ترن دا استدلال نہ دے گا. دا صرف پاکستان کے آخر لکی چگی جان تا عاشقان رسول ہوئے دیپ پیغمبر مائن دی لیکن پا اللہ نے نہیں مائن خان پلا نہیں مین و اللہ سر امین نہیں ہو توحید برباد کو پیغمبر پر مین نخلا سی شرک ارتکاب کی ظالمان عربے کے دانداز چ استعمالی نسل پار استعمالی ابن خالوی دا عالم دے دے فادشے دے سرتا سعینا و سلاس میں 370 ہجری کے دے وفات شہر اور دار توائے داستہ دا طبیعت سڑے دے یعنی شیعہ دے شیعہ اور دا زمان دا خلق چلے دا یو شہی تقریباً دا کتاب نم دے اعراب و سلاسین سورا من القرآن الکریم دا قرآن کریم دا دیرش سورتنو اعراب ترکیب ڈیر نفیس کتاب نے پدے کے دو اول 75 صفحہ کی عبارت لی گل علم ترا 75 صفحہ کے علم ترا دیوئی دا علم الف سے شعر ہو حمزہ سے شعر بیا داغی وضاحت کرے لست استفہام دے وکل ما فی القرآن من علم ترا قرآن کے چہر دے کے کم دے کے علم تر راغلی فمعناہ علم تخبر داغے ماند آئی چ اعلیٰ تخبر کر شو نہیں یعنی تالمنگ دے خبر در کر دے علم تو علم نبیاوی لیس من رؤیت العین ویستا پشان سڑے دیکھو عقیدے سمرا عرب دیکھا لیس من رؤیت العین تخوے دا جے سارے اگلے پچھلے واقعات ملاحظہ فرمائے وغدا ہوئی چے لیس من رؤیت العین رے تعلق دستر گلی دلو سر نہیں کقولی ہی تعالی علم تر کیفا علم تر الى ربک کیفا مد ظل لیکن قرآن کے دام فرمائی کا نا جی تو گورے نا جستا رب سورے سنگ اگت کر دے مجھے رب سورے اگ دو نا طویل تھا کس پیغمبر ہو وہ دیتے وہی سوچ اکا فکر اکا تعلمنگ دے خبر خبر درکو اب یا 191 صفحہ کی علم تعلم نم دا باس کی علم تعلم ومانا علم ترا فی اول السورة وکل ما فی کتاب اللہ تعالی علم تعلم دو خبری کی علم ترا کیف کی دالی گی
چې دې صورت پاول کې چې کوم راغله دې علم تر گئی فعال رب وکل ما فی کتاب الله تعالی علم تعلم کوم ځای کې چې علم تعلم راغلی دې مانسه دا علم تخبر یا محمد یعنی اے محمد صلی اللہ علیہ وسلم آیا تعالی خبر نه درکړی شوی یعنی مونږ نه خبر کړی مطلب دار ہے چم خبر کرے فہوا من رویت القلب والعلم لا من رویت العین دینا مطلب سے شئی دینا مطلب علم ورکولی دزل لیدل لا من رویت العین دستر و لیدل نہیں مراد تا دے گا نو دائے استدلال لے غلط کہ یہ خلق